السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو ۽ اسان سان گڏ ساٿ ڏيندو نيوز اينڪر مبشر سولنگي سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي. ايران جي پرڏيهي وزير عباس عراقچي پاڪستان پهچي ويو ايراني پرڏيهي وزير عباس عراقچي جي فيلڊ مارشل سيد عاصم منير سان ملاقات جنگ بندي بابت اڳڀرائي آمريڪا سان ڳالهين ۽ خطي ۾ ڇڪتاڻ گهٽ ڪرڻ جي ڪوشش تي ڳالهه ٻولهه ايران جي پرڏيهي وزير عباس عراقچي جي عمان جي سلطان سان ملاقات، ايراني پرڏيهي وزير پاران علائقائي ملڪن کي آمريڪي مداخلت کان آجو گڏيل سيڪيورٽي نظام جوڙڻ تي زور، ٻنهي اڳواڻن وچ ۾ آبنائي هرمز کان محفوظ آمدرفت ۽ علائقائي سيڪيورٽي تي خيالن جي ڏي وٺ، عباس عراقچي چيو آهي ته وچ اوڀر ۾ آمريڪي فوج موجودگي عدم تحفظ ۽ تقسيم کي هوا ڏئي رهي آهي، ايراني پرڏيهي جا قطري وزيراعظم، سعودي عرب ۽ مصر جي پرڏيهي وزيرن سان به ٽيليفونڪ رابطا، جنگبندي بابت اڳڀرائي، آمريڪا سان ڳالهين ۽ خطي ۾ ڇڪتاڻ گهٽ ڪرڻ جي ڪوشش تي ڳالهه ٻولهه. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته وائيٽ هائوس ۾ فائرنگ دوران حملي آورن کي فوري طور روڪيو ويو، حملي آور بال روم ۾ داخل ٿيڻ جي ويجهو به نه پهچي سگهيو، حملي آور ذهني طور بيمار شخص هو، جنهن جي دل ۾ ڪافي عرصي کان نفرت موجود هئي، آمريڪي صدر ٽرمپ چيو ته وائيٽ هائوس جي تقريب واري جڳهه کي محفوظ بڻائڻ مشڪل هو، هاڻي سڀني کي خبر پئجي وئي ته نئون وائيٽ هائوس بال روم ڇو ضروري آهي. صدر آصف علي زرداري جو چين جو سرڪاري دورو جاري، صدر آصف علي زرداري چين جي صوبي هنان پهتو، جتي هنان جي پيپلز ڪانگريس جي وائيس چيئرمين سندس استقبال ڪيو. صدر آصف علي زرداري هنان جي شهر جانگشا ۾ ساني هيوي انڊسٽري جو به دورو ڪيو. پرڏيهي وزارت مطابق صدر آصف علي زرداري 27 اپريل تائين صوبي هنان جي شهر جانگشا جو دورو ڪندو. 28 اپريل کان پهرين مئي تائين چين جي شهر سانيا جو دورو ڪندو. صدر آصف علي زرداري جون چين جي صوبائي قيادت سان ملاقاتون به رٿيل. ايراني صدر مسعود پزشڪيان چيو آهي ته ڌمڪين ۽ ناڪابندي سان ڳالهين ۾ شامل نه ٿينداسين، ماضي ۾ آمريڪا سان ٿيل ڳالهين ۾ بي اعتمادي ۾ اضافو ڪيو آهي. پنهنجي بيان ۾ ايراني صدر وڌيڪ چيو آهي ته جيستائين جارحاڻا قدم ختم نه ڪيا ويندا، اعتماد بحال نه ٿي سگهندو، ايران مسئلن کي حل ڪرڻ لاء منصفاڻي ۽ منطقي رستي جو آجيان ڪندو. اطلاعات واري وزير عطا تارڙ چيو آهي ته ڀارت دهشتگردن جي مدد ڪندو رهي ٿو، پهلگام واقعي بابت پاڪستان مٿان بي بنياد الزام لڳايا ويا، پاڪستان جاچ جو مطالبو ڪيو ته ڀارت پوئتي هٽي ويو. اسلام آباد ۾ پريس ڪانفرنس ڪندي عطا تارڙ وڌيڪ چيو آهي ته پاڪستان جو دفاع مضبوط کان مضبوط تر ٿيو آهي، فيلڊ مارشل جي قيادت ۾ پاڪ فوج ڀارتي اڳرائي جو منهن ٽوڙ جواب ڏنو، دهشتگردن خلاف جنگ ۾ پاڪستانين جانين جون قربانيون ڏنيون آهن. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جا ڪراچي شهر جي مختلف علائقن جا دورا، ترقياتي منصوبن جو جائزو، وزير اعليٰ B R T red line جو تفصيلي جائزو ورتو ۽ عملدارن کان بريفنگ پڻ ورتي، سيد مراد علي شاهه اسلامي ڪاليج کان ڪامران چورنگيء تائين بي آر ٽي منصوبي جي جاري ڪمن جو به معائنو ڪيو. وڏي وزير زير تعمير اعظم پورا فلائي اوور جو به دورو ڪيو. لاڳاپيل عملدارن طرفان ترقياتي منصوبن بابت تفصيلي بريفنگ، وزيراعليٰ سنڌ طرفان ترقياتي منصوبا جلد مڪمل ڪرڻ ۽ ٽريفڪ ڪوريڊور کي بهتر بڻائڻ جي هدايت. سيد مراد علي شاهه چيو آهي ته عوام کي جلد کان جلد سهولت فراهم ڪرڻ لاء ڊيڊ لائين کان اڳ ترقياتي منصوبا مڪمل ڪرڻ جي ڪوشش ڪئي وڃي. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته ٽن مهينن اندر مڪسڊ ٽريفڪ لين بحال ڪئي ويندي، B R T red line two جي مين ڪوريڊور جو ٽينڊر ٻيهر جاري ڪيو ويندو، عوام جون اميدون سنڌ حڪومت سان جڙيل آهن. ٽنڊو مستي ۾ ڪارنهن الزام هيٺ سرعام گوليون هڻي قتل ڪيل روبينا چانڊيو وارو ڪيس پوليس گرفتار وڌيڪ ڏهه جوابدارن کي عدالت ۾ پيش ڪري ڇڏيو، جوابدارن ۾ منير چانڊيو، امين، منظور، جاويد، گلشن، امداد، سليم ۽ اعظم چانڊيو شامل، عدالت جوابدارن کي 14 ڏينهن جي ريمانڊ تي پوليس حوالي ڪري ڇڏيو. ڪينجهر ڍنڍ ۾ وهنجڻ دوران ڪراچي واسي ٻه نوجوان ٻڏي فوت ٿي ويا. ڪراچي مان دوستن سان گڏ پڪنڪ ملهائڻ آيل لانڍي جو رهواسي خليل ۽ سرجاڻي ٽائون جو رهواسي زين ڪينجهر ڍنڍ ۾ وهنجندي ٻڏي فوت ٿي ويا. ٻنهي نوجوانن جا لاش سول اسپتال مڪلي منتقل. دادو ويجهو گهر کي باهه لڳڻ سبب ٻه معصوم ٻارڙا سڙي فوت، چار ڄڻا زخمي ڳوٺ غازي خان جمالي ۾ اوچتو گهرن کي باهه وڪوڙي وئي، گهر اندر راند ڪندڙ ٻه معصوم ٻارڙا باهه لڳڻ سبب سڙي فوت ٿي ويا، فوتي ٻارڙن ۾ حنيف ۽ فوزيه شامل، سڙي زخمي ٿيل عورت ۽ هڪ معصوم ٻار سميت چار ڄڻا نازڪ حالت ۾ اسپتال منتقل. ميرپورماتيلو ۾ روڊ حادثي سبب نوجوان فوت، نيشنل هاء وي تي ٽرالر جو ٽڪر لڳڻ سبب موٽرسائيڪل سوار شنڪر لال موقعي تي ئي فوت ٿي ويو، حادثي ۾ ٻه عورتون زخمي نازڪ حالت ۾ اسپتال منتقل. ڄام صاحب ۾ معصوم ٻارڙو تلاء ۾ ٻڏي فوت، ڳوٺ محمود خان شھر ۾ پنج ورهين جو ڪريم شھر راند ڪندي پير ترڪڻ سبب تلاء ۾ ٻڏي فوت ٿي ويو، اسپتال مان ضروري ڪارروائي بعد معصوم ٻار جو لاش گهر پهچڻ تي ڪوهرام. ڪراچي ۾ گم ٿيل حيدرآباد واسي پورهيت نوجوان جو ڪورنگيء مان لاش مليو. حيدرآباد جي ڳوٺ دوست محمد سانگي جو رهواسي پورهيت نوجوان غلام مرتضيٰ پٽ الهه بچايو سانگي ڪراچيء ۾ ميوات جو ريڙهو هلائي گذر سفر ڪندو هو. اطلاع تي وارثن ڪراچي پهچي لاش وصول ڪيو. وارثن جو چوڻ آهي ته غلام مرتضيٰ جي هر هنڌ ڳولا ڪئي پر ڪٿان به سندس ڪو پتو نه ويو، اڄ سندس لاش مليو آهي، ڪنهن سان ڪا دشمني ناهي، اڻڌري جاچ ڪري انصاف ڪيو وڃي. گهوٽڪي ويجهو جاگيراڻي برادري جي ٻن ڌرين ۾ هلندڙ تڪرار تيز، نوجوان مبينا طور اغوا، ڳوٺ کان شهر ايندڙ شفيق جاگيراڻي کي هٿياربندن اغوا ڪري ويا، وارثن جو چوڻ آهي ته مخالف ڌر جي هٿياربندن نوجوان کي اغوا ڪيو آهي، خدشو آهي ته مخالف نوجوان کي قتل ڪري ڇڏيندا، نوٽيس وٺي ڪيس جلد بازياب ڪرايو وڃي. حيدرآباد ۾ ڌار ڌار واقعن ۾ ٻه نينگرين سان زيادتي، ٻه جوابدار گرفتار، پٻڻ ٿاڻي جي حد ۾ جوابدار سليمان ٿيٻو ٻارڙي کي حوس جو نشانو بڻايو، گرفتار، پڃاري ٿاڻي جي حد ۾ به نينگري سان زيادتي جو واقعو، ڪيس داخل، پوليس جوابدار ابوبڪر کي گرفتار ڪري ورتو، S S P Hyderabad Shahzeb Chachar چيو آهي ته ٻنهي واقعن جا ڪيس داخل ڪري ڪارروائي شروع ڪري ڇڏي آهي. ٻارڙن کي حوس جو نشانو بڻائيندڙ جوابدار سماج لاء ناسور آهن، انهن سان ڪا به رعايت نه ٿيندي.